من گفتم بخدا من خودم میکشم، من تروریسم نیستم، من تروریسم باشم در تاجیکستان زندگی میکنم. فариза ҷураева мегӯяд бознашри чанд навор дар шабакаи тикток сабаб шуд ки ӯро ба ифротгароӣ гумон бардонанд. банди машҳури 307 ҳамкорӣ бо ҳизбу созмонҳои мамнӯъ ва мусоидат ба фаъолияти онҳо тариқи интернет барои фариза аз 5 то 8 соли зиндонро пешбинӣ мекунад. من نفهمیدم تیکتاک گفتم 10,000 подписчик داشته باشی $4,000 پدرکت میده. من حساب که مثلا احوال زندگی من 7 بوده که معده دارم، شوم اینوالید یگانجا کار نمیکنه. خیلی گفتم به هیچ سومه داده. من همین اینستاگرام من نمیدونستم که مثال در تاجیکستان چیزای مسلمانی پرتم هم خدیدم که جناب عالی لایک های موبایل گرفته بود. من فکر کردم که هیچ نمیگن. من همین اینستاگرام هم چیزای مسلمانی را میگرفتم در تیکتاک میپرتافتم. دیل کردن هم هیوارم یگان وقت افیر سر خونه در نداشتن دامی جا بود افیر سر میداد میشتک در افیر. بعد ما را گرفتن خطی هم هیوارم گفتن که این هر دید استفاده میبره هر دید سلفیه. парвандаи ӯ ҳоло дар шӯъбаи корҳои дохилии ноҳияи шаҳри Тус тафтиш мешавад. намояндаи ин ниҳод дар гуфтугӯ бо радиои озодӣ рӯзи 27 феврал тасдиқ кард ки нисбати фариза парванда боз шудааст, вале ҷузъиёти бештар надод. фариза адвокат ё вакил надорад. мегӯяд бо шунидани банди 307 ҳуқуқшиносоне ки барояшон муроҷиат карда буд нахостанд ҳимояти ӯро ба зимма гиранд. ин зани 42-сола ки модари 7 фарзанд аз ҷумла 5 ноболиғ аст, мегӯяд ҳадафаш танҳо ҷалби корбарону зиёд кардани сафи обуначиён буд, вагарна аз дин огоҳии зиёд надорад. حالا شما گفتم مرا ملا میگین، مرا مثال تو خیلی بدی تو سلفی بدی، من همین چیزا نیستم. گفتم من همین نماز خدا جانی را یا بخونم 10 روز دیگه نمیخونم، برای قگودک من اسپید نمیکنم نماز ما خوندن. کاری او را داغی سودی پیشینه میتواند مشکل‌تر کند. 2 سال پیش پس از مناقشه با یک زن سر پول برقی خانه او را جریمه کردند، ولی به دلیل آنکه توان پرداخت جریمه را ندارد به حبس خانگی محکوم شد. حالا میخواهد به احتیاطی او را ببخشند و به حبس تکراری خانگی راضی است تا از فرزندانش جدا نباشد. وقتی که ما را که بردن محکم کردن خدای فرزندی من نمیدونم چه آینده دولت میگن. ما که برام من محکم کردن ممکن ما ببرم یا دست یا فوشش یا چه دیگه خطی رفته. پدر پای زندگی مادر مثلا در ترما محکم خطی همه جورا میشه، هر خیلی آدم خیلی جورا میشه به هر راه میروه. حامیان حقوق بارها انتقاد کردند که تاجیکستان با بهانه مبارزه با افراطگرایی بعضا افراد بیگناه و ناآگاه و ناراضی را محکوم به زندان میکند. بنا به اطلاع رسمی سال 2025 دادگاه‌های کشور در مجموع بیش از 400 پرونده مربوط به افراطگرایی را بررسی کردند. دعوت عمومی در به عمل برآوردن فعالیت اکستریمیستی افراطگرایی باشد. 45 پرونده تشکیل نمودن تشکیل اتحاد اکستریمیستی 15 پرونده و تشکیل فعالیت تشکیلات اکستریمیستی افراطگرایی باشد. 374 پرونده بررسی کرده شده است که نظر به سال گذشته 154 عدد کم باشد. پرونده فریضه ممکن است روزهای نزدیک به دادگاه فرستاده شود و هر روزی که می‌گذرد هراس این مادر را بیشتر می‌کند.